تماشاوان هجا ایرو آسوین ویجا میوان گنده تلشعیره لقل ماموستا لقمان يوسف ماموستا تشاوي باش سپاس دکەم گەلکی بخێراتن. ماموستا تتکاره ده تماشاوان خو بدن آسکرن بەڵێ دەستپێکێ دەشخواست بخێراتنەوەت کەم وسپاسیا تلڤیزیۆنا ڕۆژ ئاوات کەم ڕاستی گو ئەف دەرفەت نەبەس بۆ من دێ چەند نویسکارێک بێ یان وێژەوانێک بێ یان ڕەوشەنبیرێک بێ بۆ هەنێکی ڕووپەلێکیش دیرۆکامە کووردا ڕۆناهی بکەی. ئەز لقمان یوسفم ساڵە 1965دا لە گوندێ ترشعیرێش دایک بوومە وشخوا حیا vêgavê ez vê درێمە خوێندنامی سەرەتایی براسی لە گوند بوو پاش وێرە ئەز باژاری قامشلۆ خوێندیە پشتی گۆم لیسابداوی کرد زانکۆیە حەلەبێ بەشێ زمانێ فرەنسییان ژی وێژە فرەنسی مەخوەند و پاش وێنارە چەند ساڵێکی ژیمە پەروەردەیە ئەیانژی وانێن فرەنسی لە هەرێمێ ددان لە تربەسپیە لە قامشلۆ لێدێ و vêga şxwa karê perwerdekirinê bidawî bû sebaretî min vêga niha ez li vê dirê tenê hema mijûlê karê nivîsê me û wekî dîtirê jî di jiyana giştî de yan rojane re şxwa ez bi çandîriyê vegirê dayîm. باش دەستێتە ساڵن سپاس. مامۆستا تەشکر دەست بوێژەیە کرد چه ئاستەنگی تەکشاندن bi Xwedê ji xwe wêje dizanê ew jî wek xwezayiyê bi rastî na yanî wêje ne heme wilo heme herêkî reşte pênûsê wê binivîsênê ev tiştekî xwezayiyê bi rastî lê êm ê belkî ez karim bêjim bê cîgehê gom tê de jiyana xwe bihûrandî yanî ez tê de hatime dinyayê ew ê bandor bêhtir mikir yanî وشخوا دۆزە و کێشایە و کوردی وێژەیە کوردی و هەلبەستا کوردی و فلۆکلۆرێ کوردی تۆرەیە کوردی بڕاستی وەختاتە دناو دەبێ وەک یەک چ بێژمەتە دناوە گولیستانێکێ دەبێ ڕەنگەڕەنگ بەیانی و بەرێژیش خوا ینی ئەو خواستن دلێمە دەبوو ئەو داخوازی بامە هەبوو ینی ئامادەبوون لێ هەبوو گو ئەس بەرێ خوێتمە وێژەی لێ گوتە پرس بکەیت دوێما کاتت کوژە تەمەنی دەست بنویساندنێکە بڕاستی ئەو نای بیرامیش بەر تێ بیرام هەیە ئەس دلیسایی دەبووم مچیرۆک کورتە چیرۆک دنویساندن بەرز هەرمەزانکۆی هەیە وەختی جوانیە دەیانی ڕاستم هەنگی بچاپ نەتکرد و تزانێ قەدەغە بوو زمانی کوردی و ئاستەنگی گەلک هەبوون لێ ولۆژمرە بوو وەک ئەرشیفەکی ینی مژی لەسەر وێ بەنگی خوا ئاوا کرد لێڤێ تالی بڕاستی پشتی ئەم چوونە زانگوێ و هەنکی ولۆ هەشوو بۆ چوونێن مەفەڕاح بوون ئێدی فەرمی دەست بە نویساندنێ کرد و شخوا دەستپێکێدا دەست کورتە چیرۆکێ کرد و هەمە ژوێ هەنگێدە چەند کۆم کورتە چیرۆک چاپکردن و بەلافکردن یا پێشی شخوا ڕەش و سپی بوو ئەو لە کوردستانی وەزارەتا ڕەوشەنبیریش مرە چاپ کرد و ئەوا بەلاف کرد ڕاستی چەند کۆپی ژێدانەمەل باشوورە کوردستانی ئەوێ دانەمە تەنێ وەکیدی ئەوا بەلا کرد یادی ترێ لێ درێمە بەلا کرد کورتە چیرۆک ئەو ژی بڕنگێ شخوا ئەس دخوازم وێنا بێژم دەستپێکا من نویسانە بڕنگێت نازی بوو وەک عەرەبی بێژن ساخر و حیا vêga vêjî کورتە چیرۆکە ئەس دنویسم ئەس بە شێوەیە تەنازی دنویسم رەخنێتکم تێدا و دخوازم یانی دخوازی ئەس لێ خۆ دەبێژم بە بڕنگێکی رەخنەیی تنازی ئەس بێژم شخۆل vêdî êdî piştî wêna di salê 2015 wan debû me mirîşo ئەفراند و me کورتە çîrokin ew najî paş wêre dehşkê şêx ew jî tevtinazîne yanî
پاش وێرە ئەسخوا bi Kurdî dinivîsim ez bi Erebî nanivîsim lê ji bo dîroka gundê me gundê Tirşeîrê bi rastî ji ber di herêmê de taybetmendiyeke wê hebû ez neçar bûm got ez bi Erebî binivîsînim ji bo wek bibe bilgeyek ji dîrokê re ew kesên regesperest ê got bêjin Kurd di ji berî çend salekî ji koçberî vir bûne misxwest ez tê de bidime xuyakirin enû ev gundê me Tirşeîrê ev malbata me gotê de bixwe gihaye nêzî 300 salî em tê de ne û berî me jî Kurd bûn yanî ji ber vê rengî me bi Erebî nivîsî ji bo vê çîroka gomiştere gotî me ew bi Erebî nivîsî Tirşeîr beyn el madî wel hadir dîroka wê kevin û ya vêga ew jî bi rastî gelekî deng da ew ê kitêbê bi rastî û gelekî pêwîstî jî pê hebû di paş wê re dîsa el Kurdî vegerha me bi Kurdî min romanek nivîsî hêviyên birêda ew jî piştî got eva bûyeran Sûrî rûda ya got em navê şoreşê lê dikin hinek ji me bê neşoreş bû li ser destpêka şoreşê û taliya romanê de di qufla wêne de ji xwe min negirtiye ji ber rew jî nehate zelalkirin û rewşa Sûrî jî nehatiye qufilkirin yanî ez pê re meşîme li kesayetê wêne li hengê romanê bixwe sê çar kesin tên mamûstatiyê dikin li gundekî ev rewşa got tiştê got hiş û ramanê wa dibê û tênê û talî helekî bi deverekê de dikeve û bê got bigihê armanca xwe bi rastî lê her armanca wa dimênî perwerdekirina zaroka yan jî xwendevan e di pey wêne re bi rastî jî min dît wilo yanî ev kesê me got çine ber dilovaniya Xwedê wek hunermendan wek nivîskaran wek siyasetmedaran wek bijîşkan ev ê got xizmet ji milletê xwe re kirine ê got kedeke wa hebû ber milletê Kurd de yanî ber milletê wa giştî ber civakê de min nexwest heme wilo heme wefat bikin ji nav me bar bikirin em tenê bêjin dilovaniya Xwedê li wa bê mirabû bilge kir 150 kesayet li ser di beşa yani di cara hatiye çapkirin pirtûk 150 kes li ser jiyana wan nivîsiye û wêneyê wana jî eva kesa çi kiriye çi berhemê wanana yan ê siyasetmedar bê çi kiriye kengê ketiye yanî rastî çavgirtinê hatiye yan jî wela binçavkirinê bihûra yan jî çi qasî di girtîgehan de maya çi kiriş tevgera Kurdî re çi qasî maya yanî bi çi rengî wefat kiriye li Kudrê çêbûye li Kudrê miriye yanî kurta jiyana wî minivîsiye ê 150 kesî di hundirûyê wana de ji xwe me wek mişter got pirtûk çar beşa beşek jiya siyasetmedar e yekiya hunermend e yek li ser nivîskar e û yek ser bijîşka ye ew jî ew bû di çapê wêne îsal ya çapê duwe ew jî me belav kir ji bilî wêne bi rastî me şanok jî nivîsî biryara da digihê ew jî ji xwe tu zanî bêhtir şano tê li ser komî de diraweste yanî ne wek romanê yan jî ne wek kurta çîrokê bêhtir enû dijwartir e jê yanî ew jî heke mala weka li ser qapeyê bixwe dibînê tu dibînê kursî me bi dar vekiriye ji ber ewî kursî gelekî tadil mekiriye kesek ji me siyasetmedarekî me got ser kursî di rûnê hê pê vedimîne ji ber vê yekê jî êş û azar li pey xwe dihêlîn niha tiştê li ber destê me bi rastî ê neçapkirî ji xwe dîwanek helbestî ye 2008 helbestê me heye tê de ew na hêm çap nekiriye romanek min jî yanî li ber çapê ye ew jî navnîşana wêne dibistana gendeliyê ew jî rewşa li ser rewşa welata yanî tiştî û xerecira got çêbûyî û encamê vê levketina got çêbû rewş çilo Rojavayê Kurdistanê taybet yan jî Rojavayê Kurdistanê û gelekî bi rastî ferah e jî yanî
وجخوا كوما كورتا چیرۆک ژی هەیە ئەو ناژی هەیە براسیم چاپ نەکرێ لێ حازنش چاپێر ئەمێ ڤەگەرن قال و بەحسەوانە بکن لێتە بەڵێ. دەستپێکی دێت تشتێک بیرانی تەگۆ دەڤەرە ئەز لێ کوێ بوو باندۆر لەمەکرد هێشتگۆ ئەز بەربارەی نفساندنێ دەهرم چ باندۆرا گوندێ تلشعیر نها ناوێ کوردی چی شوای ناوێ گوندێ تلشعیر ناوێ وێنا کوردیش خوا گەلک معنا ددن گەلک هەنە ینی بڕاستی هەمە ئێ ڕۆژا خۆ مەدیتیە بێژنێ تەلشعی لێ بخوا ئەو ناوێ وێنا هاتی عەرەبکردن ینی هەنێک دەبێژن ئێ تەمەن مەزن نامە دەتگوتن ناوێ وێنا تشهیرە تشهیر گوتنە کۆچەریە تشهێر ینی ئەفدر تشیە جێ خێر و بەرەکەتەیە هەنێک دەبێژن بێنا تێرشیرە هەنێک دەبێژن تشعیرە تشعیرژی نەم معنا بەعەرەبی تشعیرە ینی لێ یا ڕاست ئەس پێ بەهوەر ئەنو تشهیر ئەو یا ڕاستە ئەفدر جهێ داگرتیە ینی وەک خزنەک لێ بێ ینی پرسا تازی لێ ڤەگەر مامۆستا ئەو باندۆرە کێلمە بۆ بڕاستی ژخوا ئەم کورد دووارێ کوردەواریدا وەختا گوتە ینی دەبەرێ خۆ دەدێ ژیانێ و تشتێک گۆ باندۆرێ تەتکێ بێ حەمدیتە بێمە بەست ئەف گرگرەکێمە ئێ بناو و دەنگ di dîrokê de jî yan jî ê heyî ê got bandora xwe kirin ew bandorî li te jî dikir yanî wek mînak ez bêjme te li cema li gund Seydayê Mela Ehmedê Namî hebû Mela Ehmedê Namî bi rastî ket û xebatekê wî gelekî mezin hebû ew wî li gundê teşeîrê yekemîn dibistana keça ava kir û bi Kurdî bi zimanê Kurdî lê dixwendin yanî ew xwediyê helbesta her ne pêş dewr û dem ya weya yani ew ya wînaye gora wî jî piştî got 40 salî li goristana Qamişlo hatibû bicehkirin li gor daxwaza wî malbata wîna sala çû ve guhestin ser girê Tilşeîrê gora wî vê gal wê dirêya li hemberî cihê dibistana wî ew xwesteka wîna bûn û li hemberî cihê dibistana min û wê de me bi axê bispêrin vê ce ew guhestina wê dirên hal wê dirêya یا دیترێ دەما گۆ قوناغە گۆ Mela Ehmedê Namî wê dê bû hingî Şêx İbrahîmê Tinatî hebû ew jî yekî zanyarekî Kurd bû hem dîndar bû û hem jî kê ew bawername didan ê got derdiçûn ê olî didane wana ji bew li xwendevana geleke berê xwe da gund ev ji bilî got medresa dibistana got çêbûyî di herêmê de belkî ya niyayekê ya duwa bû di vî gundê de çêbûwa هي دوختي عثمانية دا مدى دبستانك شيبود بيوينارة دوختي فرنسيا دا شيبو اف دبستانك ون هالبر چاوايا مودرن وقت بيجن یا چمنتو دو سالا شیست و دو دا او ناهات یا افاکن بدي دبستان اخيبو وشخوا ما مستجي الهرمام نبون تفدج درفد هاتن ج حمص هاتن ج مصر هاتن ج حلب هاتن شامي وگوندي ما كردات تفدا vêce ev bandor ya eskarên bêjmeta Mela Ehmedê Namî cegerxwîn hatiye gund li wê de bawernameya xwe cem Şêx İbrahîm standiya gelek yanî bi rastî gelek nivîskara jî û gelek siyasetmedara jî ê goriya weketiye gund dew dihatine cem Seydayê Mela Ehmedê Namî weka mîna بەدرخانیە gelek ji wana hatine vê dirê cem Seydayê Mela Ehmedê Namî û herwiha cegerxwîn ez bêjim bandora wa tenê bûna min jî yanî bi rastî xwendina min jî hişt got ez bû alîkar bimire got ez jî xwe ava bikim yanî ji ber min bi rastî ez ne derçûyê tim medresê wê jeyîme tenê ew tiştê got min xwe ava kirî û berê xwe daye de bêhtir mixwest ولو دریا نویساندنا چیرۆکێ را یان jî romanê ra ez wa hiş û bo çînê xwe ew raman û bo çînê xwe ez bên mezme saet xweş niha tu bi çend zimanat zane tu bi du zimanat nivîsînî ji wan zimanan bi Xwedê ez bi Kurdî û bi Erebî jî ez bi Kurdî û Erebî dinivîsim bilê bêhtir ji xwe Kurdî serê dike sedî karê bêje not û ne tenê دهن مالپەران دا یان jî kovara da yan jî rojnema da ez bi Erebî dinivîsim vayê Erebî lê
وەک دیترێ ئەس کوردی دنویسم زمانێک و ئەس پێ دنویسم دو زمان کوردی و عەرەبی کوردی و عربی ئەس ئێ بوا دنویسم شێوازێ نفساندنێ ت جوداهیت کەوێ ناوان وەختێک گوت نووسینی مەسەن بعربی چیرۆکێکێ بنووسینی یانژی تبێ ڕۆمانێکێ کوردی بنووسینە شخوا ها پرسگرێکە نویسکاری مەتەڤایە بڕاستیەکی گۆ یعنی چاندەوی چندێک عەرەبی بێ دەرچوێ دبستانێن عەرەبی بێ یعنی وەختا گۆ گاوا هەلبەستێکێ بنویسی یا کورتە چیرۆکێ بنویسێنێ هەشێوی بعربی کارتکی و پێنووسای کوردی دنویسی ئەف بڕاستی تەبلی هەڤیک چێ دەبێ لێ وەختا گۆ پێکارینێن تە هەبن دەکارە بێ بزمانی خۆی دایکێ بنویسێنێ ئەو ئاستەنگیشتەرە چێ نابن یەکسەر تب کوردی بنویسێنێ هەلبەت تێ ئەو وا ڕامان وا هێش وا بویێرێن دۆراخوا تێکار بێ بەسانی لێنووسێ سەر ڕاست بکە ڕاست کەسێک شوان کەسێک بۆوە یەکیتیان نویسکاری کورد لە سووریا ئاوا کرد ڕۆڵاتە داواکردنا یەکیتیەت چ بوو شمەر بەێ ژخوا ساڵا 2013 دە پشتی بویێرە سووری دەست پێکرد و هەنکی ئەو سستایی چێ بووتەی تۆ کلیا دیژم ئانی زمان قەدەغە بوو ئەم کوردی باخبن قەدەغە بوو ئەم کوردی بنویسێنن پشتی دەرفەت چێ بوو بڕاستی مە چەندەکە خەلەفدا هەفتوو مەگوت ینی ئەف بڕاستی پرتوخانەیە کوردی حەوجەداری نویسێمەیە دوێ ئەمژی ینی هەکەنها حتا vê gavê dijmiran netişt em xwe ava bikin yan em xwara tiştekî biafirênin îro derfet çê bûye divê em jî em karibin dest xwe bixin ji ber wê çendek me xwelav da hevdû em xebitîn sala 2013 da وەک نمونە ئەشتەرە بێژم ئەس بووم مامۆستا عەلی جزیری بوو مامۆستا بەرزان حسێن بوو محەممەد ئەمین سعدون بوو عیسا میرانی بوو شتەر بێژم مامۆستا دیلەوەری زەنگی بوو ئەحمەد باڤێ ئالان بوو محەممەد عەبدێ بوو بخودێ ئەنزان ئەمە ئیبراهیم قاسم بوون ینی ئەم گەلک بوو نەما تمان ببورن ناوێت تەوانایە بیراملێ ئەم بهتر ji sed nivîskarî hingî me kongirê xwe yî pêşî me li Qamişlo li Holiya navê wê ne çi ye Hola ya Melekiyê me li wir darxist û yekemîn yekîtiya nivîskarê Kurd li Sûriya me afirand û me ragihand di wê rêda hingî ez ji xwe ez derketme سەرۆکاتیا وێ دەبوون دەستەیە ڕێڤەبردا و بە سەرۆکاتیە مامۆستا عەلی جزیری پشتی سێ چهار ساڵە بڕاستی هەنێک نایە بەشارتن هەنێک خلافات چێبوون دناممەدا هەنێک وەها فکرین هەنێک وەها فکرین ئەم ڕابوون مە ناوەیەکی تێمە گوهارت مەکرەیەکی نویسکاری کوردستانە سووریا 2016دا دووردە مامۆستا وەزنا حامد بوو سەکرەتێرا وێنا و ئەزمەجی گرێ وێنا di sala 2020دا کۆنگرê duada ez hatime hilbijartin têde wek serokê yekîtiyê ez me meheya sala 2022da û vêga jî ez razgirê wêne me yanî bi erebî dibêjin Emîn Sir niha parastina çanda Kurdî rola wêjeyê di derbarê wê çawa dibîne zimanê Kurdî çanda Kurdî gelo wêje kare biparêze yan jî heta astekê tenê ye şmer zanî mamosta ji xwe ziman ê çi milletî bê ew stûna bengihîne ji hebûna wî re rastî jî ziman ew ê nahêlê got millet windahir yani hek nir zimanê Kurdî bi ev zimanê gunha ez û te axibûn temaşevan li me guhdar dikin ya me dibînin û me dan û standin pê nekirbana em î li ber piya çûbana ji roja roj de Kurd ji xwe aştiyana dixebitin û jiyana xwe derbas dikin tevî dijmin zor û zordariyê jî li me dike lê tivinga wana û ew tişta gotbû destek ji bo parastina wana rastî jî zimanê wana bû ev zimanê got hezarê sala ev millet parastiya ji bo wê hêjaya got her kes me lê xwedî derkevî
ینی vێگان هەتە گۆڕۆلا نویسکار یانژی ڕەوشنبیر ینی هەلبەت ملەتێکی گۆتێ چەوساندن دیرۆکێ دژمناتیاوی کردێ دژمناشخوا شەڤڕۆ خاپ و فەنێ خۆل بەردانینە و چاودهێرن ناهێرن پێش بەهارێ یعنی ئێ ڕەوشنبیر چێمە وەکن هەکە لا دیترێ مەگوت مەگوت تشتێ سەرەکە و تشتێک گۆ سوودەژێتێک دە بهتر بسوود زمانە ji ber wêyekê gerek her lê bixwedî derkevî ji ber îro rasta pirtûkxaneyek Kurdî heye lê ned wê asta cîhanî de ye gotkar bê xwe bîne ew jî ji xwe ji encamê pîlanên got dijminakirina ji ber vêyekê anha çi qasî helbestvanek bê çîroknivîsek bê wêjevanek bê çi bê ê godrajê pênûsê dinivîsênê jêretê nivîsandin di dîrokê de ji ber te ê nivîskar bê yan rewşenbîr bê yan wêjevan bê çi bê ne ji bo xwe dinivîsênê ez ê sibihî bar bikim bes nifşê berê ez jêret kim yanî û jiyan wiha yanî her nifşek radistî nifşekê dîtirê dikî belê em vegerin ser berhemên te belê romana te ya hêviyên birê de çi wê wilo yanî ti çawa wê cudahiyê nav wê û nav karê xwe yî dibîne çi wê zêdetir didi pêş ev nav te ji bo çi lê kiriye ji xwe bi rastî navnîşana wê hêviyên birê de ye wexta goya ku ye romanê dixwênî ê xwendevan dibînê ew مناسب گونجاوە ژێرە ji hundirûyê ji naveroka wê nare wexta dijim hêviyên birê de mena xwe hêvî dest nehatine ê wek dilê meşê nebûwe hê birê de ne yanî em li hêviya wa hêviyane got pêk werin yanî roman bi rastî ji xwe gunzanim mamosta guhdan bi romanê di civaka Kurdî de yan jî di civaka ez karim vê bêjim rewşenbîr û nivîskara de gelekî kême yanî ne wek nivîsana çîrokê yan helbestkê ji ber roman kar jêr divê ket jêre divê dem jêre divê û bi sedê navnîşana navnivîsa sernivîsa tê de hene yanî erê rasta naverokeke lê ew naverok gelek beşêwê ne hene vêca ewna bi rastî متخست وەک هەک هێڤیا مبانە منی ئەو هێوی بدەست خستبانە لێ دەستێ مژی نەدات رابۆ ئەو تەشێ دلێ خۆدا مدوردە نویسیە ڕۆمانجیش خواد ئەس بە هەوردکەم 256 ڕوپەلیە ئانها شخواهێ نەهاتێ وەرگەراندش بۆی ت زمانە تەنێ زمانی ئینگلیزین هاتێ دەتخەبتن وەرگەرێنن وێ بە ئینگلیزی بێخەبدان چیکردن خۆستنجمە بە عەرەبی من نەخواستم بگو ئەز ناخوازم ڕۆمان ji ber mij pirtûkxaneya Kurdî nivîsiye mij nifşê berê nivîsiye ez dixwazim ji ware bimîne ez wergerên me zimanekî dîtê bi Kurdîm ew kuşt lê ema wexta zimanekî Frensî bê weke îngilîzî bê ji bo ê biyan ew bixwênin ew tiştekî dîtirê افسر رومانا می یا هیویان بردار تا رومان جی نویساندی تا کورت چیروگی نویساندی تا شانو جی نویساندی شانویا تی بریارا دادگه بله تا چاوا او کاری بوی بنویسینش برگو باندورا رومان باندورا چیروک لنوی نویساندنا تا هبول شیوازی شانوی زانێ ئێم بلو ئەس تشتێکی دا ئەس بلو باوەریامە تشتێکی هەیە دووارێ وێژەیی دەمامۆستا ئان هەڤێگە هەندێک دەبێژن دەبێ و نویسکار گەرەک تەنێ یا ڕۆمانی بنویسێ ڕەنگێکی بنویسێنێش بۆی وا ڕامانی خۆ وندانەکێ یان ئەز بەروڤژی ویت بێژم وەختات وێژەڤانی یان وێژەیت خوێنێ یان بزاڤاتەی وێژەیی هەیە وێژە تەق پەڤەگرێداییە ینی ئەو هەلبەست بخۆ ڕۆمانەکە ئەو ڕۆمان بخۆ هەلبەستەکە چیرۆک ینی تمام ژەڤن
اكيد تفدا ويجنا بله فاف شانوي الفيدي رومان الفيدي كورتاتشيروك الجم نبرس غريكا براستي رومان وكيل دي تم ديسا اني زبان رومان بهتر شخوط نازية نعم ببورا اسجل شانو يتكم شانو بخط نازية وكوميديا اوجي السرفانا كوكيد نافبرا ريخستني المي سياسي دا ايجو مخابن ملتي ما هيفيا سروا جريدي او بنا كوكيا دا كتنا يان برجواندي خوي كسانا بيدا كتنا وملت الماي الواركي او الواركينا دداوية وينادا برفرها براسي از قهامة برياري تيدا يعني قرتنا شانوي انو تنما كاريفا سياسة مدار راس بكي سوجي كي سوجي كرسية داد ورجي حكمي خودرت خي حكمت كي جو كرسي بدار فتك يعني شنخ بكي وكرسي دالخين لسر بشتي شانوي دكا شانوي وكرسي بدار فتكن او جي دبي سامبوج بوي سياسة مدارة يعني انه افي كرسي تفدا هالو ام دويران كرنا ام برنا بر ويراني هكذا او سدم بانا هالو شنو ام هيفي دارنجو حمجي سود بقرن جي وكل تا السر ديرو كيجي نفساندي بلي تا السر يعني السر قندية الشعيري ما بين كم ونه تا نفساندي شو برين هاجي تاجي مرقو تاقو عمري قند نزي 12,000 سال يعني ام بقرن قلكي شمرهنكي خدي تشلو اشتر بيجما مستا يعني برتوكا مم تخست ارمان جامجي انه ببيرو بلك ديروكا قشتي يا ولات يعني مجي ديت انه شخوام بعربي ندن فيسي بس او برتوك بعربي فيسي جبوي كسي عرب يعني ركز برج بوي زانبي ديروكا متشيا ملسر قنديت الشعيري كفنو نوي ويناني فيسي جبر براسي قندكي كفنارة وبخزايا خوجي براسي قندكي دلالة بنافو دنبو من نخوست بي ونضاكرين دا ديرو كده قو قندك بالتاني چار اور لي پیدا دبن خريستيان ايزيدي جهو ومسلمان شخو تفكرت بون شكوتها بقولتنا حتى خريستيان الجمجي بكرديد آخرين تبي أجواء فيري زمان سرياني بوما خريستياني جي بوما لي أوجي همش في هرماما بون إيش حبابي بون إيش كردي خريستيان بون بلي وجهوج الجمة هابون جهوج بكرديد آخرين لي أواجي باركر تشون كسنما إيزيدي جي هابون ومسلمان جي هابون إم أزنق هما إيزيدي براسي لي بافي مجمرة قوتن إيزيدي الجند هابون هرشال أور همو براسي روجكي كسي دنجي وانا ودنجي تقرب الغي جد بند نكر أفلان أوليان أفلان أولا ياناكو كيتشي بونا تبوك برا براسي جي وقت يقوتن يعني جهي اشكيبو وجخوا تا ديروكا قند براستيج في آليفا او كوميتاغو يا ليكوليني هات يا شونواري براستي بشتي خبتين تيدا شخو بسروكاتيا دكتور سيمان الياسبو او كوميتا اوا قوت قو تمني قريت الشعيري 12,000 سال يعني جقوناغا حسونا وتي حتى ديام مسلمانتي حتى إيرودا تبدأ في قريدنا يعني وشخو هلبت تشتي بوارا دركتن أو ناجي كي تكست كرنوات تشتي هانا قند قلكي كفنو كفنار يعني وقند بينين شخو قندي مي كفنار تشتك دي ديرو كاما كوردا دهيا الجمت ملتانينا قندك چينا بيتبي أفاكرن تأفا بكي قو چمتي دبرنري وقرنبي قر خو بيت باراستن وچمجي سوالي خو وخوارني خو ششتنا خو تفدا فيجا براستي اف الجمة هبون يعني اف جدا جوازية هنا الجمة القند هبو جغيني فيجا روشن بيلي قو هاتنا القند رونشتنا جخو كليا ديجي معني زمان مقو براسي اف قند هجاب وقو تلسر برتوكا كله تبلقبكي جبروي مقوت يعني هبونا سيداي ملا احمدي نامي
هاتنا جەگەر خوین تل شعیرێ هەبوونەم شێخ ئیبراهیمێ تناتی بڕاستی بوو وەکە زانێ بوو وەکە وارەك ji ڕەوشنبیرارە یانجی کەسێ بۆ بدۆزا کوردی بەگرێدایی ئێمە بخۆم من نەدیت بڕاستی لێم بیست بۆ جەم سەیدای نامی گەلک دا ینی حتا جەلادت بەدرخان قەدری جان ئەوێ گۆ لێت بوونە میهڤان و ئێگۆ خەبەتین دوی وەختی داش بۆی شۆڕەشە شێخ سعید و شوهەنگی عەبدوڕەحمانێ گارەسی لۆڤانیا خۆدیلگیانی وینابێ ئەو هاتە وێ دێش گوندێت شعیرێ و ji vê dê çû şoreşa Şêx Saîd û birê de bêbextî lê hate kirin û ew kuştin ji xwe evana yanî bi rastî evêna hêja bûn û ev ji bilî û ji xwe Partiya Komûnîstên xebitî Remoşê xwe ferha endamê bêrowa polîtîk bû yanî ji gund bû ji cema bi dehê xortê Kurd ji vê dê şiyan de xwendinê tev vegeran êgo باوەرنامەیە دەکتۆرا ئانین و ئێگۆ بوو تەختۆر و ئێگۆ بوو ئەندەزیار و ینی بڕاستی کەد و خەباتێک بالکێشکردن ینی ji ber vê me bilgekirin kî xwendiyê vî gundî de kî bawernameya zankoyê standiye kî bûye bijîşk kî bûye endeziyar kî bûye mamosta kî her yekî milsekî bûye parêzer min tev nivîsîne tê de belgirkirina ji bilî dîroka gund xwe ya got min nivîsî û ev malbat û êlên gotê de eşîrên gotê de tev de jî min bi nav kirina û dara malbata Mala Elê ê xwediyê gund ew jî bi rastî min derxistiye ji roja hatine vî gundî heta nifşê aniha tev de dara wan min tê de çêkiriye ji bo neyê windakirin û di dîrokê de bibe rûpelek ji dîroka me Kurda ya giştî bi rastî ev bû çîroka gundekî zengîn bû belê warî de niha wêjeya Kurdî ya nû pêşketina wêjeya Kurdî ya nû li gorî nifşê niha û li gorî nifşên berê tu çawa dibîne زانî mamosta yanî wêjevan û nivîskarê me berê bi rastî ne dîsa em ê li wê vegerin li ser Tilehad hatine hejmarê ji ber çi bû ew jî ji ber qedexekirina zimanê Kurdî ji ber bi rastî em dorpêçkirî bûn ji layê dijminava vêga wexta dervet çê bû bi rastî wilo bi coşek mezin xurt nivîskara êgo di xwe re dît û karê binivîsê berê xwe da nenivîsê û bi rastî ev cihê şehnaziyê bû dîro yanî pirtûkxaneya Kurdî pê zengîn bû lê berê wexta tu bêjî ez rastî ê mezin bûn û bi nav û deng bûn û dîrok dihejandin û pencemora xwe li dîrokê dan wek Ehmedê Xanî wek Baba Tahir wek ez bêjim gelek yanî Cegerxwîne Seydaya mala Ehmedê Namiye mala Palyo ev êgo ev vê dê Rojava yanî ji xwe li Kurdistana Başûr Kurdistana Rojhilat li Kurdistana Bakur bi rastî hebûn lê di vê piştî got derfet çê bû ji me re em werine ser Rojava bi rastî beşek mezin hejmarek mezin ji nivîskara berê xwe dane wêjeyê û bi rastî tev de jî cihê şehnaziyê ne belê rast e niha wêjeya Kurdî di nav wêjeya navdewletî de zimanekî ne ew qesî naskirî çandekî belkî ne ew qesî zêde naskirî bi wextê got hûn nivîskar dinivîsînin hûn çi zehmetê di wir de dikişînin yanî di belavkirina wê de di naskirina wê de dizanî pirsgirêka nivîskar li vê dê çi ye ew weşanxane tune ne weşanxaneyek wekaribê dibêje pêşengeha raxin wa pirtûka ê Kurdî tune ne lê ema tu werî wexta ser Kurdî wela zimanê Kurdî gêmî غêr zimana yan jî lawaz e yan jî nebiqasî waye na zimanê Kurdî li gor rojhilata nivîsiye rojhilatnasa nivîsiye û li gorî zaniyarên ziman zanayên ziman nivîsine di pileyeke gelekî bilind ê nav zimana de lê netîje ji encamên qedexekirina vî zimanî çewsandina wî ne hişt got wilo bimênî lê ez di wê bîr û behweriyê de me roja got derfet çê bibe zimanê Kurdî
وفدنجاوي ودنجي وينا الجهاني بلا بي يعني بله راست وهرو وجايا كردي جي وشخوا فلوكلور كردي وتوريا كردي قلق زنجينا نايت بدي بر زماني عربي يان زماني ديتي تفي رزا مش زمانه تبار هيا بله راست انها وك كاريتي شخصي ام بين دماغو یک رخنه دکی الكاريتي يعني گوتنه که درباره وين بيجي توی گوتنه چاوا دگره تو چاوا باندورا ویلته هی مثلا دو گوهرتنا شیوازی نفسانته ده يعني جي خدي از بيجم اشترى ما مستا جارنا جي هناك نفيسكار جبر رخنفانا درفن يعني بله خد راست فشيرن بله ام ازل رخنفانا دقر بالواد گر بهور بك يعني تزانيش ما ولو بهوريك معايا بله وقتا قلت تجمرة شاشيتية من بيجي اش بيش لناش راست وقتا شاشيتية من بيجي نمك يمتكي بله راست تريام مراستكي وازي بله. بهتر بزافك باشترجي بدم يعني بله راست برفيكي خوزی رخنەوانێ بە پڕبانە و سنگان ویسکاری مەژی فڕاتربانەژ ji بۆ رخنێ بله باشه ام گش تفدي يعني ام بهيفين اموي رخني د آلية باش ده بەری بقرن لمخابن بلكي جارنا جي هنا كاس تجير قوتنا كي بيجي فلان تشتولو بكرا يعملوا بكرا بلكي خو عادز ديك بلكي بيتر بي نهاتا قالك كار كرن اللي تا بلاف نكرنا تشاب جي بلكي نكرنا بلكي الجم تاع مولو شما جبو شي يعني خدي مشترى قوت نهاكي ليه درجي مقود موغازني مقالك اللي دي هر تالي ميغازني وتبدا كون بكنو بيجي يعني إما وشان خانش خوتننا بله دواري دارایی دجی براستی ئاستەنگیان دارایی الجەم نویسکار هەنە نە هەر کەس کارێک پرتوکێ خوا چاپ بکێ و بەلاو بکێ براستی تزانێ ڕەوش چییە ینی ئەف تشتێ هەنا تەنێ جەمما ینی دە سەدەمێن سەرەکەنە گۆناهی لێ ئەوەی نویسکار کاربێ ئەوەی تشتی دلێ خۆدا یانجی ئەشتەر بێژم وان بەرهەمێن خوا وەک دخوازی بەلا بکە ئەو هەردوو سەدەمژی مشتەر گوتن وەشانخانەیە و دوارێ دالیێ شاپەمەنیەدا گەلک نامەیە هەنە لێ هەمە ئەزێت ji بۆی ئەژوێ چارچوان ویسکاریە یانجی وێژەیە دەرنەکەفت بله خۆزی ئێگۆ دەستهلات دەستێوانادا کەسێک گۆ خۆکردنە خۆدیێوی ملەتیش کێ بێ ئێمشخوا ئەز نە سیاست مەدارم بزنا علی گرمژی بله خۆزی نەتەنێ كسين بربسيار ئارێ کەسین دەرپرسیار خوازم بێژم نەتەنێ نویسکاری خوان وێژەوانی خۆ خۆدی دەرکەتبا خۆزی لە هونەرمەندی خۆ دەرکەتبانە خۆزی پارێزەری خۆ دەرکەتبانە خۆزی ji ber ev tev dibrasî milkê bêçawa ew siyasetmedar milkê milletê Kurdan aynî ev jî nivîskar û mevêçiye ev kesê got ket û xebatê dikin tev de êvî milletîne xwezî guhdan bûbane bwana بله û nehal û rastê hiştibane بله نها بري نها تا جو من سر صد و بينجي كسي نفساندين belê چونه رحمة بردلوانيا خودي خودي كرن بله. بردلوانيا خودي خوزي وك نها تا جو كسين بربسيار كسين يعني وك قالك سازي وقالك كوميتا وقالك نافندين ويجي هنا قالك ام يعني خودي الوان دركفن صاغيا واد belê وباشتر بقو ام يعني وببن آلي كار جالك كسين وقت قوت خوازن مثلا وان تشتي وان نهلن جو بوار هرن جوري يعني إيجا eşxwa ev cihêgaziniye نري nûtema dema got yek zindî bê kes lê napirsê بله lê piştî got çê berdilivaniya xwedî nûka wek li vê dê nimûnekê ez ê ji terbêjim çîrokek Seyidayê Cegerxwîn hebû بله digot ka ew digot me ew gulê got û piştî ez bibirim û bêne ser gora min navin ka heqî wa gulan ha ez pê parîk nan bixwim بله راست gezek nan bixwim راست yani بيش bi rastî jî yanî ême em nelgezanan digerhin بله بله ez wek niha ez bêjim Luqman Yusuf ez nelgezanan gerim ez karim xwe îdare Nare. bikim lê kesê got ket û xebatê dikê xwezî ev berpirsiyarê me berpirsê me li wana Xwedî xwedî derket. derketibana
شبوي بزاف كبهتر شي كربانا وبشبا باش قرجيرة يعني براستي بله لي راست مخابنا ميتش بيجن روشا ما أبا يعني ام هیویت کن گو چیتر ببین ام هيفيت كن پیش هيفي بر ماشي تمي بريدنا يعني بله راست اوکی پیش برگ گو چی دبن ترولا وان پیش برگا د آستا نویسکار د چاواد بینی یعنی نویسکار چه مورال ده نویسکار بلي جخوا تزاني تشتن هنا براسي تشتن بالكيشن وباشن سبحينة يعني دهولا ويجايا كردي دا أفشان صالكا أبيكي تيني فيسكاران يانجي إير روشنبيرا دما قوفا بيش بيركال دارتخين يانجي خلاتا ددن أوين فيسكار بخوجي يعني أو كريارا أفايكي تيا جيرت بي بيش دان وبيش ددي يعني أما السرخو بيجم از گلک جاره هاتما خلات کرن يعني یک جي خلاتای كيتيان فيسكاري كردستان سوري بو لسر وي شانوا كيلاتيم اني زماشترم خلات صان يعني از ناخذ بولو ببي شغلي باسنداني اللي تشاوا بقلكي بسوده افنا وابش جيرشين هم بيش فشوشي شيد بي وهم جي بهتر دبي بيشدان جير بالفيسكاري بو بهتر بدي راست تشي شيرتي نویسکاری کردی که یعنی نویسکاری گویجه یا کردی نفسی خودی از تخوازم يعني الزمانه داي كيف اقر او كسي يقول زمانه بتايبت نفشي يعني نفشي خورت وقيزي تمام بجوك يعني شخو هيفي قلق سرواتين قريدان براسي افشان صالك نجي اف دبستاني كردي بوبونا وزاروك ما اف نفشين هاتي پرورده كرن وفيري نفيساندن وخوندن زماني كردي براستي افنا يعني هيجاية همبري خوزير بله راست افتشتكي قلكي بالكيش يعني وهيفي لسر وين فشيشتين قريدان از نكارم شيرتها بكم جبر اسحب جتاري شيرتها هناك بكن لأز تخوازم از رجاي جوا بكم از هيفي جوا بكم ونزماني خو باش نكن زماني خلكين نحو جيب وأم بما آلي كارثة دا أو خد يا زماني خونا لزماني ما يرو أم حاجة برتقخانة يا خو زنجين بكن زماني خو بيش دا بدن وأم خدي لخودر كفن أبنا ما يامنا إنه الشيرة أزن كام شيرة الكاس إنها تبروجي تي نوهني يعني كاري كيفن قلت شابك مثلا بلي جخوا از بردوام من دنفيسي دا حياة جمهوري حتى از الجياني ما از بنفيسم ولو از لي براستي هناك جانا آستنجي تشيد بنو كاري جياني وتبزاني روشتشية يعني تنهر ورفالج نفساندني رجي تاني صفازم شتر بيجم أنا فيك اليدا رومانا كمل برشابية ناف نشانه ويجي دبستانا قندلية شتر بيجم جخوا كومك تشيروك يمجي هاي كورتا تشيروك من أوجية نازينا وديوانك هالبستايا هشتي هالبست امتدا أزي بخير دمك نيزيك دا أزي وانا أشهد خير وسلامة ماموستا بشتي صالن دريش دمكي دريش بدويجي نفساندنا ويجي تكليتا ببينوس يرى بقوتن يرى تشاوى دبينه جخوم قلت جمرة أرمان جبراستي از أجوجي قلكي حستكم وحياة الجياني بمأزي بنفيسم از براستي أرمان جامي سركة جي أوا خزمة عملتي من ويجا كردي تايبتي يعني براستي وأفي ويجي جي في بينوسي جي براستي هشت بو تكلية من بقالك نویسکارین نتنه کردی را ای بیانجی ببین چه عرب بین چه خرستیان بین جبرویجی شخوا زمانی گو اسپید اخوام اوجی آلی کاره گو او تکلی بهتر فراد بین یعنی از ویگاب زمانی فرانسی موجه فرانسی خوندیه زمانی عربیش خود بین بلد بستانه خوندیه زمانی کردی زمانی میدایکیه و از خريستياني دا أخفم وهروها بتركيش يعني بيجا أبخوجي دجمرد بنا آلي كارب وأسكار بن بهتر از هم ببينمشي وهم
ez bigihînim jî. Xwe mamoste hêviya serkeftinê ji bo te Spas dixwazin. dikim. Hêviya pêşketinê ji wêjeya Kurdî jî dixwazin. Em niha jî digên dawiya bernameya xwe xatireyê xwe ji te jî bixwazin, em ê ji temaşevanên hêja jî bixwazin. Heta xelekekên de bimînin xêr û xweşiyê de.